ژورم چیز جس ربن حرام کر وما اوہل لغیر اللہ یز غیر اللہ سکن منصوب آس رب دپن یہ چھو حرام ہے امیسا کھاش تے اصل پوائنٹ کر یو زند تے اصل پوائنٹ امیس کر مسلمان نہیں کھاش امی کر زبیہ مگر امیس چھو یہ ایرر چھو امیس یہ چھو منصوب آمد کرنے غیر اللہ سکن یہ ہے پلونے کھیت میں کرے زیو معاف یہ آسن کتھے ویچ مگر قرآن ہچن قرآن سمجھن دین ہچن دین سمجھن اس تھی نا یہ غیر اللہ کن منسوب کر دپن ہے مے ہسا اس کور کھوچن ہے نوش اس کھوچن ون حض ون پیر صبن کل ہی رات روزو نبر کن سا کم سند خطر آسان سا کل ہی ون دو پیر صبن تہرات روزو اتن بنڈس پہ یار بل بٹھس پہ کل بٹھس پہ یہ سوری آسان جن سند خطر یہ تہر جنس کن منسوب کھیت ہے یہ ابلیس کن منسوب بزرگن کن تھی چیز منسوب حالانکہ بزرگن ود پن زو یہ تھی ویو مبشر صبس بزرگن ست اختلاف اس بزرگن ہندس مشنس پہ ان شاء اللہ اس بزرگوں دعوت پیش کر سی دعوت پیش کر لوکن تمو کر دعوت پیش کتاب و سنت تم درائیں امہ نبر یہ بنو کھو پیش سا الگ کت بزرگن کن چیز منسوب یہ کہم کہم چائے یہ گئی تروہم ٹوٹ یہ گئی ژتجی ہم کیتھا یہ گو ریش مال ناو کٹ شرس زر کاس ناس اش مقام یہ دان تھومت امے موجوب کٹ تھومت امے موجوب کھون چھا جائز یہ منسوب غیر اللہ کن ہکو نا کھیت حرام یہ حرام یہ بن یہ رب سنز کتاب ون وما اوہل لغیر اللہ اس غیر اللہ کن منسوب کی ہکو نا کھیت رب دپن یمن جائن غیر اللہ سنز عبادت آسی گسن اگر تتن زبی آسی کرمت کان چیز ہکوا رٹت دپن نہز ماز پھلا ایس بگراون استانس تش مے روٹ توتی نیرس سین پاو یا سین چھٹانگی نیرس اہل دی شوس مگر مازک چھ سوا ماز پاو ایس بگراون مے تی روٹ نہز گونا ما یت جائی غیر اللہ سنز عبادت آسی ون کر تتن کرو جانور زبح ہکوا نا کیا ہرگز ہکو نا کھیت تتن کڑین تہر یاد تھو اہل الحدیث تہری مخالف مگر اس دن جائز طریقے کڑو تہر ٹھک اندر کران صدقہ اندر کڑان خیرا نبر کران پنن مالکن بچن آلو یم آسود حال گر تم دپان ولیو کھیو تہر کڑن گس تل یہ تمن سیر ہو تن گام کس غریبس مفلسس دہ ضرورت مندس دہ پرواز چھن یا تہرے بناؤ تہر شوقین گس تہرے بناؤ گس ہوتن بگراؤ یتیمن ہوتن بگرا مسکین گس بشہت کھاو کھوت یتن غیر اللہ سنز آس عبادت کرن تتن کڑو تہر تتن بگراین ماز حلو بگراین لواز بگراین چائے بگراین ٹوٹ بگراین رٹن چھا جائز یہ جائز رٹن یہ حرام کیازی اتن غیر اللہ سنز عبادت کرن یہ امس کن منسوب یہ ربس کن منسوب کہین ہکو نا کھیت مگر اس روایت کڑ اس گھ چائے آن ٹوٹ آن ناٹ پھل آن تہری میونڈا آن پہ وی تہری ناٹ پھل ست آل بعض اوقات حالات گسان خراب احجاج گھن اس تہر بگراون وول آ تمس زو خطر واتن لاحق تیت لک گھن جمع اڑ تھپ دن دچن اڑ کھوڑ دن یہ ناٹ پھلک مسل غیر اللہ سن عبادت یت جائے تتن کرین کھانا چیز زبح سہ حرام اوہ اس استان پہ لنگر چلان جائز یہ حرام غیر اللہ کن منسوب اتن غیر اللہ سن عبادت گس مزارن پہ گس چلان اجمیر استن بدل کان جائے استن یتن لنگر یہ چلان اس غیر اللہ سن عبادت گسن جائز نہیں آپ کے لیے کہ آپ اس کو کھاؤ بھوکا پیٹ رہو لیکن نہ کھاؤ حرام ہے آپ کو